Vamos a probar aquí al chale. ¿Qué tiene que dar? ¿Qué tipo de nuevo, Nereo? Se va a empezar a ver, ¿venen? مالي نسيت مالي نسيت مالي نسيت مالي نسيت مالي نسيت گڈی جا کے نا میں بھی نا اولے ائی جا کے نا گڈی ما جا دے کی نا میں بھی گڈی جا کے نا گڈی میں جا کے نا لوپ لوپ اوہ ساری گڈی پھس گئی ہے برے اسی آگے عبد الرحمن کیا حال ہے ٹھیک ہے آہا کتنے مزے لیے یار قسم سینری بڑھنی تھی اوے اسے تو انجوائے کر سکوں سارا انشاءاللہ چلو یار اللہ خیر کرے اوے جلدی پانی ترنکو اوے جلدی کیا بس صحیح ٹھیک ہوں یار مانے گا نکی گنے جو بتاں یہ بچی اے ظالمو پارٹی کیتی ہے یار تو ادے بندے آکھا دے وانی آکھا ٹھیک ہے نا میرے یار دوست میں وہ خبر نہیں ہونے اوئے پیر صاحب تھوڑے یار دوست ہاں نہیں ہوں ٹھیک ہے پیر صاحب پیر صاحب یہ بھی مجھے آیا ہے مجھے آیا نہیں اس حضور حضور کس کے ان کے آیا نہیں اوئے اوئے بورے والا تو حضور کن کے آیا او تیری خیر چلو جی اللہ تعالی خیر کرے پنجاب میں پیر ہوں پنجاب جو ہیں سید محمد عبد الرحمن حسین شاہ بخاری عبد اللہ جی ماشاءاللہ شکر میرا لایا بچہ ان شاء اللہ تعالی کچھ بندے جی اتنا سڑنے نا واتی ماہنا کہہ جائے کہ میں جلنا ہوا تو پتہ نہیں میں راتی ڈوٹی آوجا کر سکتے آؤں تے آؤں تے تو ایجا کر میں صبح آنا ہوا ڈوٹی تو سورے نہ ہوا تے پتہ نہیں پانچ بجے ڈوٹی شروع ہونی بس وینی اس کی نہیں پانچ بجے نہیں وینی اٹھ بجے میری راتی بس وینی اٹھ بجے بس وینی اے تو چار بجے میرے کو لا رہا کر رہا اس تو ویڈیو اگر چاہو جایا کر قسم بے بات اے جی اگر ہوا چار بجے تو میرے کو لا رہا کر تے بے سگپ شپ لاسا تے کھانا شانی پکا سکتے میرے کو روٹی چھوٹی کھاوی نا جتنے تائے تو ہیں نا بکے ٹھیک ہے وہ 15.5 تائے نا اسے سٹے ہونا کیمپ پہ جڑا نا ادھے ٹریننگ ہونی اس لیے یہ مان میں جڑا ہے داری داری ستا رہے ہوئے تو مار کے اٹھا جائے دو جائے تیاری دو کرنے ہی ٹریننگ ہوئے تو بات وہ مجھے نا وہاں دے ہوا جا میں گیا ہوں جی ایک تارے گیا ہوں تے بیغام میں ماں ہوں نہیں نہیں دے نا ایک تارے تو ماں پہ کھڑے ہیں نا اے مار رہا نہیں جس تارے میں آپ پہ آئے ہوں گلسل جی چھوڑی دے گو لبی میں گلسل جی جس تارے میں آپ پہ آئے ہوں ساری میں گل کرنا ہوں تے وہ تے کہیں پا کہ سکورٹی گارڈ بیٹھو نا ہوں تو چھوڑنا نہیں میں گیا ہوں تیسا فون کرنا تو فون نہیں چاہنا جی فون کار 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 لانگڑی سارے لنگڑی نہیں آتے اکھے چا ڈانگری سارے پکانے شکانے کا ٹائم نہیں آ تے سچی گل دسی نے میرے کدو پکایا بھی نہیں اوڑے دے کھاؤں اوڑے دے کھڑنا ہے کھڑنا نہیں اوڑے دے کھانا اوڑے دے کھانا اوڑے دے میں پکاڑ نہیں میں اوڑے دے کھڑنا انا میں تے سوتے ہی رہ نہیں تین ٹائم تے اٹھنا ہی توڑنے تو کچھ آگے نہیں تے کھا کے نہیں صحیح گل ہے جی نہیں وہ کہ جانی ہے نا اے ماما اوتے رات دی ڈیوٹی ہونی رات دی ڈیوٹی کا کیا تے سونا ہوا اٹھنا ہوا تے مزے نہ کوئی کھا پی کے اٹھ لو تو کم میں جلا اون بار مو کے مطلب نہ دو گئی نب تو بنسی آ اوٹے چلو یار ایک
دو بس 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 بابور کھانے بس سر بابور دی چاز مانے صحیح میں تو کم لگا ايه Action replay. Action replay. Slow mo. In slow mo. Oh. Out eh. Out eh. I party. You party did gay. Hado. Party hato. Gay. Sir, the pehle. Aayi. Hado. Oh, aayi ki kida na? Yar, madhasa bhi nahi na.